زندہ باد۔ ہاں ٹھردا پئے۔ پچھوں والے دا کہیں ٹھردا پیا، خیر ہے، گرمی زیادہ ہے۔ اچی آکھو ذرا سبحان اللہ۔ اللہ اکبر۔ میرے بھرا میکوں حکم کیتے، میرے استاد محترم خطیب پاکستان عالم باعمل حضرت قبلہ علامہ قاری رفیق احمد باروی، انہاں دے قدماں تک وی اساں نہیں پہنچ سڳدے۔ فرمایا انہاں دا خاصہ، انہاں دی عظمت انہاں دے نال، لیکن کوشش پیا کرینداں۔ میرے پاک رب دی ذات نے قرآن اندر کیا اعلان فرمایا؟ فرمایا، انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم واذا تلیت علیہم آیاتہ زادتہم ایمانا۔ اللہ دی ذات فرمائے، مومن بندہ جیڑھے ویلے میں رب دا کلام سݨے، فرمایا اوندا ایمان ودھ ویندے، اللہ اوندے ایمان اندر برکتاں عطا فرما ݙیندے۔ ہووے مومن، اوندے سامݨے یار دا ذکر بیان کیتا ونڄے، کیویں تھی سڳدے اوندا ایمان نہ ودھدا ہووے؟ اللہ اکبر۔ میرے پاک رب نے آمنہ دے لال کوں کتنیاں شاناں عطا فرمائن۔ ول میں کیوں نہ آکھی ڄلاں جو سڑیاں کھجوراں اڳاوݨ لئی آیا زہرا دا بابا۔ حالی پہلی ڳالھ چلدی پئی ہے۔ سبحان اللہ۔ ہمت مت، حوصلے چھوڑ ݙیو۔ سبحان اللہ۔ حالی پہلی ڳالھ ہے، ݙو حالی بقایا ہے۔ سڑیاں کھجوراں اڳاوݨ لئی آیا زہرا دا بابا، او مندیاں نوں ڳل نال لاوݨ لئی آیا زہرا دا بابا۔ جیڑھا اس دے دل دا چین اے، اس لجپال دا نام حسین۔ جیڑھا حسینی ٻیٹھے ہتھاں کوں بلند کر کے اس کے سبحان اللہ۔ اور فرمایا، جیڑھا اس دے دل دا چین اے، اس لجپال دا نام حسین اے۔ او سید نوں مونڈھیاں تے چاوݨ لئی آیا زہرا دا بابا، او سڑیاں کھجوراں اڳاوݨ لئی آیا زہرا۔ سبحان اللہ۔ ہر ہر نبی مصطفیٰ دی شان بیان کرے۔ سبحان اللہ۔ زمانہ حضرت عیسیٰ علیہ السلام دا ہے، آپ اپݨی قوم کوں سݙے۔ فرمایا، جیڑھے نبی دے تذکرے تساں سݨدے آئے ہو نا، فرمایا، میں صرف ہݨ تہاکوں اوندا تذکرہ نہیں ݙسیندا، کیونکہ میرے بعد تشریف گھن آوݨ والے ہیں۔ فرمایا، میں انہاں دا تہاکوں تذکرہ بھی ݙسیندا تے نال انہاں دا تہاکوں ناں بھی ݙسیندا۔ ناں کیا ہے؟ فرمایا، زمیناں دے اتے محمد، آسماناں تے سیدنا احمد۔ حضور دے ݙو ناں ذاتی ہن، ہک محمد تے ٻیا احمد۔ زمیناں تے محمد مشہور ہے، آسماناں تے احمد مشہور ہے۔ اور وݙی ڳالھ ہے، پتہ ہے محمد کیکوں آہدے؟ یکے کوں پتہ ہے؟ اگر تہاکوں پتہ نہ ہووے، سبحان اللہ نہ آکھو۔ سبحان اللہ۔ یکے چپ کر تے ٻیٹھے، یکے کوں پتہ ہے؟ اے تاں اوہا ڳالھ ہے کہ کہیں مجلس تے کہیں ذاکر کوں سݙوایو نے، بڑے مدتاں دے ٹائم گھندے رہ ڳئے، گھندے رہ ڳئے۔ ہا، بڑا مصروف ترین ذاکر۔ ٹائم تے 5 منٹ واسطے ݙیندا، سٹیج تے ویندا، ول آندا۔ بہت بڑی بھاری رقم گھندا۔ اوندی عادت اے ہے، ہک ݙینہوار ہک جلسے تے ڳیا، آہدے، مارکا، تہاکوں پتہ میں کیا بیان کرݨ والا؟ اوں آکھیا، سئیں، ساکوں پتہ ہے۔ آکھیا، جے تہاکوں پتہ ہے، ول میکوں کتھ واسطے سݙوائے وے؟ سبحان اللہ۔ سئیں ہوݨی جتی پا تے واپس۔ ہݨ انہیں آکھیا، یار، اے تقریر نہیں سݨیندا، اے موقع تاں ڳئے پٹوا۔ ہݨ اڳلا موقع ول ڳول۔ ول کیا؟ انہیں آکھیا، ہݨ صلاح کریندے ہیں، ادھے آکھیا پتہ ہے، ادھے آکھیا پتہ کائنی۔ چلو جی، جیڑھے ویلے ادھے آکھسن جو ساکوں پتہ کائنی، ول تاں سݨیسی۔ ہݨ آیا سٹیج تے، مارکا، تہاکوں پتہ ہے میں تہاکوں کیا سݨاوݨ آیا؟ ادھے آکھے ساکوں پتہ ہے، اوں آکھے جنہیں کوں پتہ ہے، جنہیں کوں کائنی، انہاں کوں ݙسا ݙیوے۔ سبحان اللہ۔ بس ول ڳئے۔ اوں آکھے تریجھے سال، اوں آکھے آخری کوشش کروں، ول سݙاؤں۔ ول سیداں نے آکھیا، سوہݨا، آؤ مہربانی کرو، 2 سال بعد مہربانی نہیں کیتی، کشا نہیں ویسو بھائی۔ اوں آکھیا، چلو آ ویساں۔ سٹیج تے ڳئے، آہدے مالکا توں کشے دا پتہ ہے؟ انہیں آکھیا، صاحب کشے دا پتہ ہے۔ انہیں جیلے کشے دا پتہ ہے، پتہ والی میں کام کا کیا ݙساوݨ دا کیا فائدہ؟ گھنٹہ جو میں تہاکوں لاواں، جیلے پتہ ہی کشے دا کائنی تہاکوں۔ نام محمد دے معنی دا پتہ ہے؟ جیکوں پتہ کائنی، ہتھ بلند کر کے آکھو نا سبحان اللہ۔ سبحان اللہ۔ ترے چار بندے کوں پتہ کائنی۔ چلو تہاکوں ݙسا ݙینداں، میݙے یکے کوں پتہ ہے۔ اچھا، کافی سارے جنہیں کوں پتہ ہے ہی کائنی، والی ہتھ تلے رکھی ٻیٹھے۔ کوئی مسئلہ کوئی نہیں۔ محمد کوں آہدن، الذي يحمد حمدا بعد حمد كثيرا۔ اگر میں سرائیکی دے اندر ہک جملے دے اندر معنی کراں، جیندی تعریف دی کوئی حد نہ ہووے، اوکوں محمد آکھیا ویندے۔ اللہ اکبر، حضور دی تعریف۔ حضرت عیسیٰ علیہ الصلوٰۃ والسلام نے اپݨی قوم کوں میرے مصطفیٰ دا ناں وی ݙسیا، حضور دی شان بیان کیتی، حضور دا تعارف وی ݙسیا۔ وقت گزردا رہ ڳئے۔ الخصائص الکبریٰ اندر امام جلال الدین سیوطی پاک نقل کیتے، ݙوجھی بات شروع پیا کریندا۔ امام جلال الدین سیوطی پاک فرمائے، حضرت عبد المطلب پاک دا زمانہ ہے، آپ دے زمانے مبارکہ دے اندر آپ کعبے دے متولی ہن، کعبے دے چابی بردار ہن، آپ کعبے دے خادم ہن، کعبے شریف دی صفائی کریندن، حرم مکہ دی صفائی کریندن۔ ہک ݙیہاڑ آپ صفائی کریندے کریندے، فرمایا رات تھی ڳئی ہے، آپ دے دل دے اندر خیال ہے، ہݨ گھر نہیں ویندا، اتھائیں سم پوناں۔ اللہ اکبر۔ فرمایا اتھائیں سم پین، ادھی رات the time آ، ادھی رات دے ٹائم they اندر بالکل حجر اسود دے تلے ستے پین۔ ادھی رات کوں تھیا کیا ہے؟ اللہ اکبر۔ امام جلال الدین سیوطی پاک لکھے، فرمایا جیڑھے ویلے ادھی رات تھئی ہے، سامݨے آلی اکھ بند تھئی ہے تے دل دی اکھ جاڳ پئی ہے۔ ہک خواب ݙٹھے نے، خواب کیسا عظیم آ۔ فرمایا ہک درخت ݙٹھے نے، جیڑھا زمین توں آسمان تک بلند ہے، اوندیاں پاڑاں زمین دے اندر ہن، چوٹی آسمان نال ڳالھیں کھڑی کریندی ہے، چوڑا اتنا ہے، ہک ٹہنی تے ہک لڑی مشرق دے نال ڳالھیں کھڑی کریندی ہے، ٻئی مغرب دے نال کھڑی کریندی ہے۔ اللہ اکبر۔ فرمایا ایسا حسین درخت ہے، صرف آپ روشن نہیں بلکہ اپݨے نور دے نال پوری کائنات کوں منور کیتی کھڑے۔ اللہ اکبر۔ فرمایا کجھ لوگ ایسے ہن، توجہ ہے بابا، کجھ لوگ ایسے ہن جیڑھے اوں درخت کوں مضبوطی دے نال پکڑی کھڑے ہن، کجھ لوگ ایسے ہن جنہاں دے ہتھاں دے اندر کہاڑیاں ہن، تلواراں ہن، اوں درخت کوں کٹݨا چاہندن۔ فرمایا جیڑھے ویلے کٹݨا شروع کریندن، سامݨے ہک جوان آندے، ایسا حسین جوان ہوندے۔ فرمایا جیندا حسن ہے، لکھاں چندر ہک پاسے، یار دا مکھڑا ہک پاسے۔ کیسے حسین میرے پاک نبی، ایں وجہ واسطے دیوانے آکھے، اپݨی بݨائی تصویر ہس، او جڳ کوں ݙکھاوݨ واسطے، اپݨی بݨائی تصویر ہس، او جڳ کوں ݙکھاوݨ واسطے، دنیا تے آیا مصطفیٰ روندے رہاوݨ سبحان اللہ۔ اچی آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ تہاݙی اپݨی قسمت اگر سبحان اللہ اچی آکھو تاں اڳلا شعر پڑھاں۔ سبحان اللہ۔ اڳلے سال اگر تساں سݙیا تاں سݨے۔ یا رسول اللہ۔ واہ، واہ، واہ۔ اللہ تہاݙا ذوق سلامت رکھے۔ کیسے حضور حسین ہن؟ آکھے ہک حسین جوان ہے، ہتھ اندر تلوار ہے۔ آکھے کافراں کوں قتل کیتس، گاجر تے مولی دی طرح کٹ کے سٹ ݙتس۔ اور اوں درخت دی حفاظت کیتی ہے۔ عبد المطلب پاک فرمیندن، سویر تھئی ہے، مکہ دی ڳلیاں دے اندر لوکاں کولوں ودا پچھداں، ہے کوئی جیڑھا میرے خواب دی تعبیر ݙساوے؟ لوکاں آکھے سوہݨا، فلاݨی جگہ دے اتے ہک راہب ہے جیڑھا خواب دی تعبیر ݙسیندے۔ آپ فرمیندے، آکھیندن کہ میں ٹر پیاں، چلدے چلدے جیڑھے ویلے اوندے کول پہنچا، میں آکھیا وے جوانا، میرا ہک مسئلہ ہے، حل کر چا۔ آکھے قریش دا سردارا، حکم پیا کر۔ فرمایا میں خواب ݙٹھے۔ کیا ݙٹھے؟ آکھے درخت ݙٹھے می، زمین توں آسمان تک بلند ہے، مشرق توں مغرب تک چوڑا ہے۔ ایندی خواب دی تعبیر کیا ہے؟ اللہ اکبر۔ فرمایا، ایں خواب دی تعبیر کیا ہے؟ اللہ اکبر۔ راہب آکھے، اڳاں ݙسو۔ فرمایا، میں ݙٹھے کجھ لوگ ہن جیڑھے اوں درخت دی لڑیاں کوں پکڑی کھڑن، کجھ لوگ او ہن جیڑھے کٹݨا چاہندن۔ اچانک ہک جوان آندے، جیڑھا آ کے انہاں لوکاں کوں قتل کریندے جیڑھے کٹݨا چاہندن، آ کے اوں درخت دی حفاظت کریندے۔ عبدالمطلب پاک فرمیندن، فرمایا، میں خواب بیان ٻیٹھا کریندا، او راہب کمبدا ٻیٹھے، پسینو پسین تھیا ٻیٹھے۔ میں پچھݨا کیتے، کمبدا کیوں ہے، پسینہ کیوں چڑھیا ٻیٹھے؟ آکھے، میں پریشان کیوں نہ تھیواں، تیݙا خواب پیا ݙسیندے جو ساݙا دین ونڄݨ والا ہے، محمد دا دین آوݨ والا ہے۔ کیڑھا دین؟ جیڑھے دین دے بارے علامہ حضرت سیدنا صدیق اکبر دی ذات کولوں گھن کے علامہ کفایت علی کافی تک ہر زبان نے، امیر المجاہدین علامہ خادم حسین رضوی تک ہر غیرت مند مسلمان نے لوگاں دے سامݨے جیڑھے دین دی ترجمانی اس انداز اندر کیتی ہے، اپݨے مخصوص انداز اندر۔ بڑا ہی مشہور زمانہ کلام، کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا، کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا، بس رسول اللہ کا دین حسن رہ جائے۔ اچی آکھو سبحان اللہ۔ اڳلا شعر پڑھا۔ بڑے بڑے شہنشاہ، بڑے بڑے بادشاہ زمانے اندر ہن، مٹ ڳئے، کوئی ڄاݨدا کوئی نہیں۔ نبی دا ذکر کل بلند ہا، اڄ بلند ہے تے قیامت تک بلند رہسی۔ نام شاہان جہاں مٹ جائیں گے، لیکن یہاں حشر تک نام و نشان پنجتن رہ جائے گا۔ اللہ اکبر۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ خلافت۔ نعرہ حیدری۔ اے او حضور دا دین ہے۔ اگر سوہݨا مصطفیٰ دا دین، دین اسلام آوݨ والا ہے۔ اچھا بھئی، کجھ لوگ ݙٹھے جیڑھے لڑیاں کوں پکڑی کھڑے، ڳالھ یاد ہے نا؟ سبحان اللہ۔ تے کجھ او ہن جیڑھے کٹݨا چاہندے۔ اتھوں معلوم تھیا یکے محب وطن تے محب دین کو نہیں ہوندے۔ کجھ کٹݨ والے ہوندن تے کجھ ملاوݨ والے ہوندن۔ کوئی مٹاوݨ والے ہوندن تے کوئی حفاظت کرݨ والے ہوندن۔ اللہ اکبر۔ عبدالمطلب پاک فرمائے، اچھا، اچھا، بھئی اے ݙسا جیڑھا او لوگ کافر کٹیندے پئے ہن، تے او جوان ہے، او کون ہے؟ اگر سبحان اللہ آکھو تے ݙساں او کون ہے؟ اگر سادے انداز اندر آکھاں تے او ہے جیندے بارے اللہ فرمایا، ورفعنا لک ذکرک۔ محبوبا، اساں تیݙا ذکر بلند کیتے۔ اوں راہب آکھے، سوہݨا، او جوان کوئی عام جوان نہیں۔ فرمایا، تہاݙے خاندان وچوں آسے۔ نام؟ فرمایا، نام تہاݙے خاندان وچوں آسے۔ کیسی عظمتاں دا مالک نبی ہے۔ میݙے پاک رب دی ذات نے قرآن اندر اعلان فرمائے۔ اگر سبحان اللہ آکھو تاں قرآن پڑھاں۔ اللہ اکبر۔ او نبی ہے جیندے بارے میݙے پاک رب دی ذات فرمائے، فرمایا، یا ایھا المزمل قم اللیل الا قلیلا، نصفہ او انقص منہ قلیلا، او زد علیہ، او زد علیہ ورتل جیکوں اللہ نے قرآن دے اندر مزمل تے مدثر دا خطاب فرمایا۔ فرمایا نبی دے نال یا ایھا النبی، یا ایھا الرسول، اس انداز دے اندر خطاب فرمایا۔ اللہ اکبر، کیسے نبی ہن میرے پاک نبی دی ذات مبارکہ، کیسے نبی ہن۔ اللہ اکبر، او نبی ہے جیڑھے نبی کوں اللہ نے بݨائے، بݨاوݨ دے بعد سجائے، سجاوݨ دے بعد فرمایا، پیارے نبی، فرمایا سرداریاں۔ سبحان اللہ۔ اچھا، میری عمر ہے 24 سال۔ کتنی عمر ہے؟ تساں عمر میرے کولوں زیادہ ہو، ہر شے زیادہ ہو۔ تہاکوں قرآن ہی سݨیندا ٻیٹھا، حدیث ہی سݨیندا ٻیٹھا، تے نعتاں ہی سݨیندا ٻیٹھا۔ تساں، میں تہاکوں ترے چیزاں سݨاواں، تساں کلھی سبحان اللہ ہی نہیں آہدے۔ اللہ اکبر۔ ہک پنجابی دا شاعر قلم چا کے حضور دی عظمت دے بارے ترجمانی کریندے، بڑا ہی پیارا کلام ہے پیا۔ اللہ اکبر، میرے پاک رب دی ذات فرمائے، فرمایا سرداریاں، او سرداریاں، مختیاریاں، محمد اتے ختم ہو ڳئیاں۔ او سرداریاں، مختیاریاں۔ بھائی شفیق صاحب، تہاݙی محبت دی نذر پیا کرنا، بڑے ذوق دے نال ٻیٹھے سݨدے ہو۔ او سرداریاں، مختیاریاں، محمد اتے ختم ہو ڳئیاں۔ او دلداریاں، او دلداریاں، تے یاریاں محمد اتے ختم ہو ڳئیاں۔ اے او نبی ہے۔ اللہ فرمائے، حبیبا، سردار ہی توں ہے، مختار ہی توں ہے، مالک ہی توں ہے، محبوب جو تھیو، کائنات تیرے واسطے بݨائی ہے، جنت دا مالک بھی توں ہے۔ فرمایا، محبوبا، خالق میں ہاں، مالک توں ہے۔ فرمایا، جنت بھی تیری ہے، کائنات بھی تیری ہے، غلام بھی تیرے ہیں، امت بھی تیری ہے۔ اللہ اکبر، کیسی عظمت والے نبی ہیں میرے پاک رب نے۔ اللہ دے محبوب کوں، اللہ رب العزت نے آمنہ دے لال کوں کتنی شاناں عطا